اے ݙیکھو گائز، کافی خوبصورت ماحول ہے۔ السلام علیکم ویور، جیویں کہ تساں ڄاݨدو، میں عثمان اکرم اور اڄ اساں آئے ودوں جوی دی فصل تے۔ جو ہے جیڑھا کہ اتھاں کر بج نکلدا پئے، چنڳے رقبے توں کاشت تھئی پئی ہے۔ ہݨ اتھاں بج جیڑھا نا صاف تھیندا پئے اور نکلدا پئے۔ تہاکوں ݙکھلیندوں تے اتھاں جیڑھا نا دوست وی ٻیٹھن، انہیں the interview وی گھندوں۔ اے کیویں مطلب کہ چھنڈکیندو، کیا حساب ایندا، کیویں صاف کریندو، ساݙے نال آؤ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سݨاؤ۔ ٹھیک۔ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ دی رحمت۔ اے تہاݙی اے فصل ہے؟ جی ہاں۔ جو دی؟ جی ہاں۔ تے ہݨ اے کیا بݨدا پئے اتھاں؟ اے سئیں، اے چھنڈکیندی پئی ہے۔ صحیح۔ یعنی کہ تھئے سارے اگر ڳاہوں تاں اے پھس ویندی ہے۔ ہاں ہاں۔ صحیح نہیں چھنڈکیندی۔ اے چھنڈکیندے پیوں، اے صاف تھیسی، ول ایکوں سرکے پہ بج کڈھیندے پیوں۔ بج بݨیندے پیو مطلب؟ جی ہاں۔ کہ اے چوکھا رقبہ جیندے تے کاشت کیتے وے؟ اے 4 وگھے ہے۔ 4 وگھے؟ جی ہاں۔ ایندے وچ بچت ہے؟ جی ہاں، بچت وی ہے۔ اے چوکھا خرچہ تھئے ایندے تے، جو تے؟ خرچہ تھی ڳئے، کم سے کم ایندے زیادہ خرچہ تھی ڳئے، 20، 25 ہزار لڳ ڳئے ساݙا۔ 20، 25 ہزار 4 وگھے تے لڳ ڳئے؟ جی ہاں۔ مطلب کہ 2 ایکڑ تے؟ 2 ایکڑ تے۔ تے ایندے وچوں نکل ویسی اتنا پیسے؟ نکل ویسن۔ اچھا، کیویں؟ انہاں دا 10، 15 مݨ نکل آوسن۔ اچھا، مݨ کیویں ہے؟ مݨ ایندا تاں ہݨ ہوسی تقریباً 15، 16 ہزار تے مݨ، مہنگی ہے۔ صحیح، صحیح، 15، 16 ہزار روپے مݨ ہے جیڑھا نا اے جوی۔ تے مطلب اے کھٹڑے دے نال چھنڈکیندے، دیسی طریقے نال چھنڈکیندے؟ ہاں، اے دیسی طریقہ ہے۔ اے تہاکوں ݙکھیندوں ولا اے چھنڈکیندوں اساں۔ ہاں، او ݙکھاؤ ساکوں۔ گائز، جیڑھا نا اے بھرا جیڑھا نا چھنڈکیندا پئے تے تہاکوں ݙکھلیندے۔ اے سئیں دیسی طریقہ ہے۔ اے ݙیکھو گائز، ہݨ ایندے جیڑھا نا بج نکلدا پئے۔ اے سئیں بج جیندا پیا نکلدا ہے۔ اے سئیں بالکل صاف تھی ڳیا ہے۔ صاف تھی ڳیا ہے؟ بالکل۔ صحیح، صحیح۔ ولا اے کٻال کیݙے کریسو؟ اے وی وک ویندے۔ اے وک ویندے؟ جی ہاں۔ کتھاں وکدے؟ اے ڳاہیسی، اے بٹھے تے ویسی۔ اچھا، بٹھے تے کیویں گھندن؟ اے بٹھے تے گھن گھندن 800 روپیہ مݨ، 700 روپیہ مݨ۔ 800 روپے مݨ؟ جی ہاں۔ صحیح، صحیح۔ اے ولا تھریشر تے ڳاہیسی خالی۔ اچھا۔ ایندا اے بھوں بݨسی۔ بھوں، صحیح، صحیح۔ بالکل صاف۔ اے وی سریاں آلی کار چھنڈکیندا ہے۔ سریاں آلی کار؟ جی ہاں۔ صحیح، صحیح۔ سریاں تاں تھریشر اچ ڳویج ویندین وی نا او۔ او ڳہیج ویندین تے چھنڈکیج ویندین۔ صحیح، صحیح۔ جیویں جیکوں اچھا لڳے۔ جیڑھا جیڑھے حساب نال کرے، اے دیسی ماحول ہے۔ صحیح، صحیح۔ اے دیسی طریقہ ہے۔ جی ہاں۔ اے پراݨے زمانے والا ہی ہے۔ پراݨے زمانے دے؟ جی ہاں۔ پراݨے زمانے دے لوک جیڑھا نا ایویں چھنڈکیندے ہن۔ کوئی تھریشر نہ کنا۔ بھلا حالی تک اوہو طریقہ آندا پئے۔ جی ہاں۔ تھریشر دی اوویں جا وی کائنی ݙیوݨ دی، ایویں نا؟ او، جا وی کائنی، نہر اڳوں کسی ہے۔ بالکل جا وی کائنی ہوندی۔ مشکل تھیندی ہے ولا کافی۔ مشکل ہے، محنت ہے، لیکن کم صاف ستھرا ہے۔ کم صاف ستھرا ہے، صحیح، صحیح۔ مشکل تاں ہے، تھوڑی محنت وی ہے۔ تے اے جیڑھا نا، ٹائم وی تھوڑا لڳدے۔ کم صاف ستھرا تھی ویندا ہے۔ کم صحیح، صحیح۔ اللہ اینکوں پکھے تے ہوا ݙیویسی، بج صاف تھی ویسی۔ اچھا۔ جی ہاں۔ پکھے تے ہوا، پکھے تے ہوا بعد ݙیسو یا؟ بعد ݙیسوں، اے چھنڈک تے۔ اچھا۔ اے بعد پکھے تے ہوا ݙیسوں، بالکل صاف تھی ویسی، ولا تروڑے پیسوں کوں۔ صحیح۔ جی ہاں۔ ولا اے کتھاں وکدی ہے؟ اے ولا اپݨے جیویں شہر علی پور تھی ڳیا۔ صحیح۔ شہریں دے وچ ونڄ تے جیویں نا تساں آپ وچیندو؟ آپ وچیندو، اتھائیں بندے ہوسن، گھن ونڄن جیڑھے اݙے لئی پئن شہر وچ۔ اݙے، صحیح، صحیح۔ کاروباری جیڑھے ہوندن۔ جی ہاں، کجھ آپ ہی رکھیسوں، ولا اندر ولا اینکوں رہیسوں۔ صحیح، صحیح۔ بج واسطے آپ ہی رکھݨی ہے۔ اے مطلب کہ باغ دے وچ رادھی کھڑی ہے، امب شمب وی ہن اتھاں۔ اے امب وی تیار ہے۔ صحیح۔ اے خالی امبیں دا وچیسوں۔ امبیں کوں نقصان تاں کائنی ایندے نال؟ نہ، نہ، امبیں کوئی نقصان کائنی۔ اچھا۔ جی ہاں۔ صحیح، صحیح۔ اے ہݨ بڑی محنت تھیسی ایندے تے، گند یکا۔ صحیح۔ اے بھائی وی ٻیٹھن، صحیح کڈھیندے ٻیٹھن۔ ہاں، اے تاں محنت نال ہے سارا کم، جیڑھا وی ہے۔ اے گانٹھیاں بݨیاں کھڑیاں، ݙیکھ سڳدو، اتھاں ہک گانٹھی بݨی لاتھی ہے، ہک اے کی باقی کھنڈی پنڈی پئی ہے۔ اتھاں جیڑھا نا ہک ڳانٹھی مطلب کہ بݨی لاتھی ہے، ایکوں وی چھنڈکیسن پراپر۔ ہے 2 جیڑھا نا ایکڑ پر مشتمل ہے جو، جیکوں سݙیندن جوی دا بج۔ اور جو کہ زناور کیتے جیڑھا نا، زناور مطلب کہ جیڑھے جانور وغیرہ نا، انہیں دے چارے چ استعمال تھیندی ہے اے جو دا بج۔ تے ولا رہیندی وی ہے، جانور کیتے استعمال تھیندی ہے۔ ݙیکھو امبیں دا باغ وی ہے، چھوٹے چھوٹے جیڑھا نا امب ہن، ݙیکھ سڳدو گائز۔ ہینے دے وچ رادھی پئی ہے، کھنڈی پئی ہے، کافی ساری ہے، 4 ویگھیں توں مشتمل ہے، ݙیکھ سڳدو۔ بہت ہی اچھا اور بہت ہی خوبصورت نظارہ ہے۔ بھائی ہوݨی جیڑھا نا چھنڈکیندے کھڑن، ٻہوں مشقت کریندے کھڑن۔ اللہ سئیں انہیں کوں جیڑھا نا پھل ݙیوے۔ دیہات دے لوک ٻہوں محنت کریندن۔ اے ݙیکھ سڳدو گائز، ڳانٹھیاں بݨیاں لاتھین۔ ݙوجھا بھائی ہے جیڑھے نا اے بݨیندے کھڑے ہن، جیڑھا نا سیٹ کریندے کھڑے ہن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا ناں ہے تہاݙا؟ محمد زید۔ محمد زید۔ جی۔ جیڑھا نا تساں اے مطلب کہ اپݨی ہے یا مزدوری تے کریندے کھڑو؟ اے اساں مزدوری تے کریندے۔ مزدوری ہے، ٹھیکہ ہے؟ جی ہاں، ٹھیکہ ہے۔ اے ہنے بھائی دا ہے؟ جی ہاں۔ صحیح، صحیح۔ اے ہݨ چوکھی مطلب کہ ٹھیکہ ہے تہاکوں، چوکھی تاریخ ݙیسی اے بھائی؟ اے ساکوں مٹھو ماری کھڑوں اے 6500 ݙے۔ 4 ویگھے دا جو 6000 ݙیسن۔ ہاں، اے چھنڈک کے دوسرا سرکے پا ݙے۔ چھنڈک تے صاف سوف کر، سرکے پا تے ݙیندی ہے۔ سرکے پا ݙے۔ اے مطلب کتنی ݙینہہ مکمل تھی ویسی؟ اے 3 ݙینہہ مکمل تھی ویسی۔ 3 ݙینہہ دا جو 6000 تک مل ویسی۔ جی ہاں۔ چوکھے بندے وے تساں؟ ݙو؟ اساں ترے بندے۔ ترے بندے وے؟ جی۔ ترے بندے دا 6000۔ جی۔ کافی محنت والا کم ہے۔ جی۔ تے ٻہوں مطلب کہ محنت تھیندی ہے۔ محنت لڳدی۔ محنت تھیندی ہے۔ اے اتنا 3 ݙینہہ، ترے بندے وے، 6000 ٻہوں کم نہیں؟ جی، پیسے تے کم ہن۔ ولا؟ جی۔ بس ایں فارغ آوے تے چلو۔ فارغ آوے تے چلو کم تھی ویسی، انہاں دا سارے کجھ پیسے، خرچہ پاݨی تھی ویسی۔ خرچہ پاݨی تھی ویسی، مطلب کہ ٹائم پاس تھی ویسی۔ ٹائم پاس تھی ویسی۔ صحیح، صحیح۔ ہݨ کھڑ تھیوں تے 2 ݙینہہ کم ہے۔ اچھا، کھڑ تھیوں تاں۔ ہاں، کھڑ۔ گرمی ہے نا کافی۔ گرمی ہے نا، اس ڳالھوں ولا۔ جماعت وچ مطلب کہ چوکھا کم کریندو، کتنی گھنٹے کریندو؟ اے سویرے 7 وڄے کے 12 یا 1 تک۔ 7 وڄے کنوں، سویرے دے 7 وڄے کنوں 12، 1 وڄے تک کم کریندو؟ شام کوں 4 وڄے کے 5، 6، 7 وڄے تک۔ 4 وڄے کنوں ولا 7، 8 وڄے تک ویندے وے پئے۔ ہاں، اے تک کم۔ صحیح، صحیح۔ 3 ݙینہہ دا کم ہے، 4 ویگھے کوں جیڑھا نا بج کڈھ گھنسو جوی وچوں۔ بج نکل وے۔ صحیح، گڈ، گڈ۔ جی۔ ٻہوں مطلب کہ محنت والا کم ہے، اللہ سئیں تہاکوں جیڑھا نا ایندا اجر ݙیوے۔ جی۔ تے اللہ سئیں تہاݙی روزگار کوں چنڳی ݙیوے تہاکوں۔ ٻیا کہ اگر حکومت کوں کشا اپیل کرݨ چاہو یا کشا کہیں کوں پیغام ݙیوݨ چاہو تاں او ݙے سڳدے ہو تساں۔ او ہݨ مہنگائی جیڑھی کیتی کھڑن، آپ ݙیہدے کھڑو تساں۔ مہنگائی کم کرن، مہنگائی۔ مہنگائی کم کرن۔ صحیح، صحیح۔ پوری نہیں پندی مزدوری جیڑھی کروں۔ صحیح، صحیح۔ کیا وارے آندے، کشا نہیں وارے آندے۔ کشا وارے نہیں کھندی۔ جی۔ صحیح، صحیح۔ مریم نواز کوں اے پیغام ݙیوݨ چاہندن کہ جیڑھا نا مہنگائی کم کرن، غریب شودا رلدا پئے، تے ہنیں دے بارے کجھ سوچن، تے ہنیں دے بارے جیڑھا نا مستقبل انہیں دا، نوجوانیں دا اچھا کرن۔ ایویں آکھݨ چاہندو نا تساں؟ صحیح، صحیح۔ اے ݙیکھو گائز، کافی خوبصورت ماحول ہے۔ ترپال تلوں وچھی پئی ہے، ولا ایکوں جیڑھا نا کٹھا کریسن۔ کٹھا کر تے ولا اے گند جیڑھا نا اے صاف کر تے ولا بج کوں علیحدہ کر گھنسن۔ اے ݙیکھو گائز، بہت ہی خوبصورت ماحول ہے۔ ہاں ویورز، تساں ݙٹھے وے جو دا جیڑھا نا جوی دا بج بݨدا پئے اور ٻہوں خوبصورت نظارہ ہے۔ میں اتھوں گزردا پیام، مین سڑک ہے روڈ دی، اے ݙیکھ سڳدو تساں۔ تے ولا میکوں بھائی ہوݨی ݙسین، مطلب کہ ٻہوں مشقت کریندے کھڑن، وی آئی مطلب کہ محنت مزدوری کریندے کھڑن۔ میں آکھیا انہیں the interview گھن گھنوں۔ تے اے کیا ہے، میکوں وی پتہ کائنا اے کیا بݨدی، تے اے کیا کریندے پن، کیا حساب ہے اتھوں دا۔ ولا میں بھائی ہوݨی میکوں ݙسیا نے کہ جوی دا جیڑھا نا بج نکلدا پئے، جو دا، دیسی طریقے نال۔ ٻہوں خوبصورت منظر ہے تے ٻہوں جیڑھا نا وی آئی پی تے انٹرسٹنگ، جیڑھے جیڑھے ٹپدن، عوام ݙیہدی ہے بھئی کیا بݨدا پئے اتھاں، کیا نکلدا پئے، کھٹڑے دے اتے، چارپائی دے اتے کیا مریندے کھڑن تے کیا کڈھیندے کھڑن۔ ٻہوں خوبصورت جیڑھا نا نظارہ ہے۔ ݙٹھا کرو ساݙیاں ویڈیو تے لائک تے سبسکرائب کیتا کرو۔ نئی انٹرسٹنگ ویڈیو کیتے میݙے چینل کوں لائک تے سبسکرائب کرو۔ شکریہ۔